هڪڙو ڪاڻو ٻه سڄا. عورت سان ڇا ٿا ڪن ۽ عورت وري هنن سان ڇا ٿي ڪري. مزيدار ڪهاڻي آهي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند ايندي. هاڻي ڪنهن علائقي ۾ ٽي دوست هئا ٽيئي نڀاڳا ٻه سڄا هڪڙو ڪاڻو. ڪم ڪار ته اصل هنن کان پڄي ئي نه ايندا هئا هڪڙي وڻ جي هيٺ هڪڙي کٽ پئي هوندي ويهو سڄو ڏينهن لائيندا هئا. ڌنڌو ڌاڙي اصل هنن کان ٿيندو ئي ڪونه هو هڪ ڪاڻو ٻه سڄا. گهر وري ويندا هئا سائين هنن جي ڏاڍي بيعزتي ٿيندي هئي. چي ڌنڌو ڌاڙي توهان ۾ آهي ڪونه، سڄو ڏينهن ويهي ويهي رڳو کٽون ٽوڙي ڇڏيون آهن. ڪم ڪريو ڀلا هيڏا سارا آهيو نوجوان ڌنڌو ڌاڙي ڪو ڪريو اسين ڪيستائين توهان کي کارائينداسين. سائين هوڏانهن ڪاڻي جي بيعزتي هيڏانهن هن واري ٻه دوست جيڪي هجن انهن جي بيعزتي. ٺڪ سلامت ابا روز هنن جو اهو بيعزتي وارو ڪم معنيٰ هنن سان هجي. آيا سائين هڪڙي کٽ ان وڻ جي هيٺ کٽ پئي اچي ويٺا هڪڙو آيو اهو به ٻوٿ لاڙي ويهي رهيو ٻيو به آيو ٽيو ڪاڻو به آيو ڪاڻو جيڪو هو سو وڏو ٺڙ حرامي هو اچي ويٺا چي يار ڏيو خبر چي خبر ڪهڙي ڏيون يار روز جي اهڙي ٿي حالت ٿئي جو بس ڳالهه ئي نه پڇ چي پوء هاڻي ٽنهي پاڻ ۾ صلاح ڪئي ته هاڻي ڇا ڪجي چي ڇا وري ڇا يار وڃي ڪو ڌنڌو ڌاڙي ڪجي ٻيو ڇا اصل صفا ائين ٽڪي جهڙي بيعزتي ٿئي ٿي معنيٰ ائين ڳالهه ئي نه پڇو چي يار پوء هاڻي ڪهڙو ڪم ڪريون، ڪم ته پاڻ کان ٿئي ئي ڪونه ٿو. چي پوء هاڻي ڪجهه نه ڪجهه ڪجي، پاڻ هي بادشاهي ڇڏيون ٿا. هن بادشاهه جي هي بادشاهي ڇڏيون ٿا، سڀ ماڻهو پاڻ کي اچي سڃاڻندا، ڪم جا پاڻ اڳي چوٽ آهيون. چي پوء هائو، چي هتي ته پاڻ کي ڪو ڌنڌو ڌاڙي يا ڪو ڪم ڪار پاڻ کي ڏيندو ئي ڪونه. هتان پاڻ نڪري ٿا هلون، اڳيان ڏسون ٿا ڪنهن ٻيء بادشاهي ۾، بادشاهيون به تمام پري هجن، اتي ڪو ڪم ڪار اهڙو ملي وڃي، اتي ماڻهو پاڻ کي سڃاڻندا ڪونه، پوء اهڙو ڪو ڪم ڪار ملي ويو ته ڪنداسين يار، هتي ته ڀيڻا روز بيعزتي ٿي ٿئي. ٽيئي سائين صلاح ڪرڻ لڳا، سائين ڪاڻو ٻه سڄا، ٽيئي نڀاڳا دوست پاڻ ۾ هجن، ڪم جا ٻراٽي. صلاح ڪري ۽ چوڻ لڳا ته صبح جو نڪرنداسين. ابا هت رکين ته هي سائين ويا پنهنجي گهر، بيعزتي هنن جي روز هونئن ٿئي. ابا هاڻي بيعزتي ٿيندي عزت واري جي، عزت جي هنن کي هئي ڪونه، ٿڪ بوجو لعنتاڻو هنن تي روز هجي. ابا ٺڪ سلام صبح جو آيا اچي انهي وڻ وٽ پڳا، چي هاڻي نڪرون. هاڻي سائين ٽئي دوست نڪتا صبح جو سويري اچن پيا ڀڻيا اچن پيا هلندي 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 بادشاهي تي هنن اها ڇڏي تمام پري نڪري آيا آيا هڪڙي صفائي جھر جھنگ ۾ اچي رڻ پٽ ۾ چوڻ لڳا ته يار بکي مري آسين اڃي مري آسين ڪا شيء ڪونهي بادشاهي تمام پري آهي ملي ڪا شيء ڪونه ٿو هتي نه گھر نه گھاٽ نه ڳوٺ نه ڇا ڪيئن ڪريون. جيئن تيئن ڪري هاڻي انهي جھر جھنگ ۾ هاڻي ڳوليندا وتن يار ڪو ميوات ڪو فروٽ ملي ڪو کايون مرون ٿا بک ٻراٽي لڳي. هتي هتي ڳوليون پر مليو هنن کي ڪا شيء ڪونه. انهي جھر جھنگ ۾ هنن کي اچي رات ٿي. جيئن تيئن ڪري اڃا بکيا مڙئي رات هنن گذاري وري اچي صبح ٿيو وري نڪتا. آيا ابا هلندي هلندي هاڻي اڃايل بکايل آيا ڪنهن اهڙي جڳهه تي پاڻي جا لپڙي ڪا هنن کي ملي وئي اتان هنن ڪو پاڻي وغيره پيتو. هاڻي سائين ڪم تي پيا وڃن ٻي بادشاهي ۾ وري به نڪري پيا هاڻي بک هنن کي تمام جام چوڻ لڳا ته يار پاڻي ته پيتو اٿئي پر هاڻي مرون ٿا بک من ڪو ڪٿان لولو ملي وڃي ته ڪو ڪم ٿئي اندر ۾ ڪو ساهه پوي مڙيا پيٽ ۾ ڪو مري آهيون هاڻي اچن پيا هلندا هلندا اڳيان هنن کي هڪڙو همراهه گڏيو اهو به ڪو گس وٺيو آيو به هنن چيو ته يار همراهه اچي پيو انهي کان پڇا ڪريون، لڳي ٿو ماڻهو ڪو ڏسڻ ۾ پاڻ کي اهو آيو آهي، ڪو گهر گهاٽ ڪو ڳوٺڙو ڀانئيندو ڪو ويجهو آهي. هجن سوا جھر جھنگ واري علائقي ۾ همراهه وري پڳو، چي وا السلام عليڪم چي وعليڪم سلام. چي يار چاچا ڏي خبر ڪو گهر ڪو گهاٽ هتي ڪو آهي يا نه؟ چي ابا هني جھر جھنگ ۾ ڪهڙو گهر گهاٽ هوندو جو تون پڇا پيو ڪرين، ڪير آهيو؟ چي يار اسين فلاڻي هنڌ جا آهيون، نڪتا آهيون ڪي وڃون پيا ٻي بادشاهي ۾، ڪم ڪار جي حوالي سان، سو هاڻي ڏٺو اٿئي توکي يار مرون ٿا صفا بک، اسان کي هڪڙو ٻه ڏينهن ٿي ويا آهن انهي پنڌ ۾ هلندي هلندي پنڌ ئي نٿو کٽي. چي ابا هتي ته ڪو اهڙو گهرڙو ٻرڙو آهي ڪونه اڳيان وڃي ڏسو. چي پوء تون چي آئون هونئن نڪتا آهيان پيو فلاڻي بادشاهي کان اچان پيو. چي اها بادشاهي چي اڃا ٺيڪ ٺاڪ پنڌ آهي. ايتري کين ابا هي مري پيا. ٻراٽي لڳي وري نڪري پيا اتان. هلندا اچن سائين هلندا اچن اڳيان وري هنن کي ٻيو همراهه گڏيو. چي يار هاڻي لڳي ٿو بادشاهي ويجهي آهي ٻيو همراهه به گڏيو ان کان پڇا ڪرڻ لڳا ته يار ڏي خبر ڪو گهرڙو ڪو ڳوٺڙو ڪو پاسي ۾ ڪو. هنن سوچيو ته ڪو هاڻي ڪو گهرڙو ٻرڙو ملي ته ڪو وڃون ڪو مانيء جو ٽڪر ته کايون. هاڻي ته هنن همراهه چيو ها بلڪل اڳيان وڃو هڪڙو گهر آهي. بادشاهي ته اڃا پري آهي پر اڳيان هڪڙو گهر آهي. هنن کي جڏهن اها گهر واري ڳالهه هن ڪئي، هنن جي چهري تي مرڪون اچي ويون، چي ڀلا شڪر گهر ته آهي. چي ڇو؟ چي يار اسين مسافر ماڻهو آهيون، ڪم جي حساب سان نڪتا آهيون، بک تمام جام لڳي، اسان سوچيو ته ڪو ٻيلي گهرڙو ڪو ڳوٺ هجي وڃي مهمان ٿي ڪو ٽڪر کايون. همراهه کلڻ لڳو، چي ڏي خبر ابا کلين پيو؟ چي کلان جي ڪري پيو، گهر ته آهي پر بهرحال مائي بنهه ڇتي، عورت بنهه ڇتي. چي اهو وري ڪيئن؟ چي ماني جي لاء وڃ ته هو ڳالهه ئي اهڙي ٿي ڪري جو اصل معنيٰ ماني معنيٰ نه ڏيڻ جا پار نه. چي اهو وري ڪيئن؟ چي اهو وري ڪيئن؟ وڃجو پوء خبر پوندي. ٽڪ سلان ته اهو چئي ۽ هي ٽئي رهي هاڻي حيرت ۾ پئجي ويا ڀڻيا مائي اهو وري ڇا جيڪو هن همراهه ڳالهه ڪئي. چي نه هي ته ڪا دٻ ڏئي ويو آهي. وري به نڪتا. هلندا اچن سائين هلندا اچن هلندا اچن چي هاڻي مري وياسين ڪيئن ڪريون. پنڌ کٽي ئي نه. اچي وڃي انهي ڳوٺ جي انهي گهر جي اچي ويجهو پڳا. ڏسن ته ڀڻيا گهرڙو ڏسڻ ۾ اچي ويو. چي يار واهه واهه جو ڪم ٿي ويو ڀڻيا مري ويا آهيون ٻه ڏينهن ٿي ويا آهن صفا اڃايل بکايل. هاڻي وڃون ان گهر جي ويجهو. چي يار هاڻي الائي ڪهڙا ماڻهو هجن ماني ٽڪر به ڏيندا الائي ڪونه. ٽئي سائين هاڻي دل تي پٿر رکي ٺڪ سلامت اچي اتي پڳا. گهر سائين پريان هجي سامهون هجي لوڙهو ته اصل هو ئي ڪونه. مائي سائين ماني به پچائي. ڏينهن وارو ٽيم هجي مائي سائين ماني به پچائي ات رکيس. چي يار همراهه هي سوچڻ لڳا ته ڪاڻو اڳي ٺڙا رحم چي يار ماني پچي پئي واهه جو ڪم ٿي ويو. چي هاڻي هن گهر جي ڪا اوطاقڙي اوطاقڙي آهي ڪونه چوڌاري لوڙهو آهي پر لوڙهو صفا آهي ئي ڪونه مائي صفا ائين سرعام ماني پئي پچائي. همراهه بنيا ڪو بنا غيرتي آهي نه لوڙهو ئي ڪونهي. ابا هاڻي چوڻ لڳا ته يار هاڻي ڪو نه ڪو اوهان مان وڃي ماني جو ٽڪر وڃي پني اچي مائي کان من کايون. همراهه به اهو ڳالهه ڪري ويو ته اها مائي پوء اها ئي آهي پوء الي ٻلي ڏيندي الي ڪونه ٿي خبر ڪونهي ڇا آهي. هاڻي سائين ڪاڻو ٻه سڄا دوست، ٽيئي نڀاڳا، ان منجهان هڪڙو چوڻ لڳو سڄو ته يار آئون ٿو پهرين وڃان ان مائي کان جيڪو آهي ماني کڻي اچان. ابا نڪتو، سڌو آيو مائي وٽ ٺڪ سلام ته مائي به ماني پچائي. چي امڙ ڳالهه ٻڌ. چي ها ابا. چي هاڻي ڳالهه اها آهي جو مرون ٿا بک مسافر ماڻهو آهيون جي نه اگر ماني ڏين ته کايون. مڙي ابا چوڻ لڳي اها عورت چي ابا ماني ڏيندس پر بهرحال منهنجي هڪڙي شرط آهي هڪڙو معنيٰ هڪڙي ڳالهه آهي اها تون مون کي ٻڌاء ته پوء. چي ڪهڙي؟ چي ڳالهه اهڙي مون کي ٻڌاء اڻ ڏٺي هجي اڻ ٻڌي هجي ات رکين. چي يار هاڻي سڄو همراهه چوڻ لڳو ته يار ڳالهه اها وري ڪهڙي اهي اڻ ڏٺي اڻ ٻڌي جيڪا هن جي به نه هجي معنيٰ اڻ ڏٺي اڻ ٻڌي معنيٰ هن جي ۽ ڪهڙي ڳالهه ڪريان جيڪو هن جو معنيٰ اهو اڻ ڏٺي به هجي نه ۽ اڻ ٻڌي به معنيٰ نه هجي. مسئلو ٿي ويو، اڻ ڏٺي اڻ ٻڌي هن کي ڪهڙي ڳالهه ٻڌايان. اچي هتان هتان دڪان مان چيو ته نه، چي ڳالهه مون کي نه ٿي ڀلا ماني چي ماني ائين ڪونه ملندي. هل، ڳالهه ڪونه ٻڌائي. ابا هن کي هڻي گڏي ڪڍي. آيو اچي چي ڏي خبر. چي ڇا جي همراهه جيڪا ڳالهه ڪئي سا سچي آهي. مائي ڀيڻا ڳالهه ئي اهڙي ٿي ڪري ته ٻيو وري چوڻ لڳو سڄو چي آئون ٿو وڃان اهو ويو. هو به چوڻ لڳو ته امڙ ماني ڏي مرون ٿا بک مسافر ماڻهو آهيون. چي ابا ماني ڏيندس پر بهرحال ڳالهه ٻڌاء. چي ڪهڙي؟ ڳالهه اها ٻڌاء جيڪا اڻ ڏٺي ۽ اڻ ٻڌي هجي منهنجي. ات رکينس. هي به سائين ڌڪا هڻڻ لڳو. ٻيو مڙئي خير. ماني سائين پئي هجي، مکڻ، لسي پاسي ۾ پئي هجي، هن جا سائين گگ پيا ڳڙن. بک ٿا مرون پر بهرحال مائي خير ڪري ڇڏيو. ٺڪ سلامت هوا هي به واپسي وري آيو. ڪاڻو چوڻ لڳو، ڏيو خبر؟ چي يار ڪم نٿو هلي. مائي جو بڻيا سوال ئي اهڙو آهي. مائي چوي ٿي ته بابا هاڻي ڳالهه اهڙي ٻڌاء جيڪا اڻ ڏٺي ۽ اڻ ٻڌي هجي، هاڻي اهو ڪم ڪيئن هلي؟ گهڻي ڌڪ آيا اٿئي ٻيو مڙئي خير. ڪاڻو چوڻ لڳو ته بابا اوهان وارو ڪو حال ئي ڪونهي. ڇڏيو ته آئون ٿو وڃان. اي چيائين ڇڏ اجايو اسين ڦاڙا ماري آيا آهيون هاڻي وري تنهنجو وارو اچي بيهه. هنن کي اها ويهاري ۽ ڪاڻو نڪري پيو. ڪاڻو چوڻ لڳو ته امڙ ماني ڏي مرون ٿا بک. چي ابا پوء ڳالهه آهي منهنجي اها مون کي ٻڌاء. چي ڪهڙي؟ چي ڳالهه اها ٻڌاء جيڪا اڻ ڏٺي هجي منهنجي ۽ اڻ ٻڌي هجي. اڻ ڏٺي ۽ اڻ ٻڌي ڳالهه. ڪاڻو ابا هاڻ سوچڻ لڳو ته ڀڻيا هاڻ ڪا نه ڪا ٽل ڪجي مائي کي هڻجي ڪو لڪڙو سڪڙو. مائي کي چوڻ ڪاڻو ٺڙا رامي ڪاڻو چوڻ لڳو مائي کي ته مائي ڳالهه ٻڌ اڳيان اچي هڪڙو همراهه مون کي گڏيو سنهڙو ٿلهڙو رنگ جو ڀورڙو قد جو ٺيڪ ٺاڪ همت ڀريو اڳيان گڏيو مون کي کوهه تي ڪنهن مائي سان پيو ملي ات رکين ته ٺڪا ڪرائين مائي کي چي سنهڙو ٿلهڙو مائي چوڻ لڳي سنهڙو ٿلهڙو رنگ جو ڀورو قد جو ٺيڪ ٺاڪ چي تو ڏٺو اچي کوهه تي اچي کوهه چي پوء اهو مون وارو مڙس مائي چوڻ لڳي ته منهنجو مڙس چي الي هاڻ اها مون کي خبر ڪونهي تنهنجو مڙس آهي ڪنهن جو مڙس آهي پر مائي ۽ اهو همراهه کوهه تي معنيٰ ڪچهري جي انهن جي لڳي پئي مائي سوچيو ته ڀڻيا مڙس منهنجو اهڙا جڏا ڌنڌا اهڙا جڏا ڪم ان منهنجي مڙس جا هوندا ٻيو ڪير هوندو مائي کي اها ڪاوڙ چڙهي وئي. مائي چوڻ لڳي ته تون اتي ئي ويهه نه، آئون اجهو ٿي وڃان، ان کي ڏسان ٿي. کڻندي ابا اهو ماني وارو ويلڻ هو جيڪو نڪري پئي ان جي پويان. چي منهنجي هوندي سوندي ماين سان ٿو ملي منهنجو مڙس. مائي اها نڪري پئي. چي فلاڻي هنڌ جهنگ تي کوهه آهي. مائي نڪري پئي ان جي پويان. ڪاڻو هارائي سڏ ڪرڻ لڳو پنهنجي ٻنهي دوستن کي چي اچو کايو نڀاڳا ماني کايو. سڏ ڪيائين ابا اهي آيا اچي هنن ماني پئي هئي ڏاڍي ماني هنن کاڌي ٽئي ڄڻا کايو پيو لڙ ٿيو ويٺا هجن. هاڻي چوڻ لڳا ته ڪاڻا يار هاڻي نڪرڻ ئي ڪر، مائي الائي هاڻي ڪيڏانهن موڪلي اٿئي. جي نه ڪو اچي ويو ته ماڳهين هڻندو پادر. چي ويهو ماٺ ڪري ويهو ڪجهه ئي ڪونه ٿيندو ڪاڻو ٺڙ حرامي. ابا هاڻي انهي مائي جو مڙس به ڪو ايتري ٽيم ۾ اچي ٺڪ سلام تي اچي پڳو. مائي جي مڙس جڏهن ڏٺو ته ڀڻيا هي ڪير همراهه آهن جيڪو هتي مون واري گهر ويٺا آهن ڀڻيا ماري مائي ڳالهه سمجهه ۾ ٺڪ سلام چي ڏيو خبر چي خبر ڪهڙي ڏيون چيائون ها ڪير آهيو ڇا آهيو چئبو آهي اهو اسين تنهنجي مائي جا مائٽ آهيون چي مائي جا مائٽ آهيو مون ته ڪڏهن اوهان کي ڏٺو ئي ڪونهي چي پوء ماري مائي ڪٿي آهي چي ٿي توهاري مائي جا معنيٰ اسين مائٽ آهيون اسين هتي ويٺا آهيون توهاري مائي جي الي ڪنهن سڏ ڪيو ڪو يار ٻار تنهنجي مائي جو هو الي ڇا هو خبر ڪونهي اهو همراهه ڪنهن سڏ ڪيو توهاري مائي اچي نڪري وئي ان سان گڏ سو وئي ان سان گڏ چي ڪيڏانهن وئي چي الي فلاڻي جنگ ۾ هيڏانهن الي ڪيڏانهن وئي آهي همراهه کي جو ڪا جي ماري زال جي معنيٰ اهڙي عطر ڪنهن دفعا کڻندي لٺ ۽ نڪري پيو مائي جي پويان، اهو ويو هوڏانهن. هي چوڻ لڳا ٻه سڄا دوست ڪاڻي کي، ڪاڻا ڇا پيو ڪرين، اڄ ته پادر پڪا ئي پڪا کارائين، چي ڪجهه ئي ڪونه ٿيندو، ويهو ماٺ ڪري ويهو. چي اڃا به چوين ٿو، مائي کي الائي ڪيڏانهن موڪلي، مڙس کي ههڙو رپڪو هڻي موڪلي، اهي ته ورندا اجهو ته اڄ پاڻ کي معنيٰ ڪونه ڇڏيندا. چي صبر بابا صبر. ايتري ٽيم ۾ ابا هاڻي هي ويٺا هجن، ان مائي وارو ڀاء، اهو به سائين ٺڪ سلامت ان ڏٺو ڀڻيا هي ٽي همراهه ويٺا آهن هتي، ماري ڀيڻ جي گهر ويٺا آهن ڀڻيا هي ڇا ٿا ڪن هتي ڪڏهن ڏٺو ئي ڪونهي نولا ماڻهو نوان ماڻهو ابا ڏيو خبر اوهين هتي ويٺا آهيو هي منهنجي ڀيڻ هي منهنجو ڀيڻايو هي سڀ ڪيڏانهن ويا هليا آهن ڪير آهيو اوهين پرائي گهر ۾ ائين ويٺا آهيو ڪاڻو چوڻ لڳو ته هائو ابا هائو آهيو وڏا غيرتي جي اهڙا غيرتي آهيو ته لوڙهو ته پهرين ڏيو اوهان جو چي ڇڏ لوڙهي کي واندا ڪونه آهيون ٽيم ڪونهي نه ته لوڙهو ڏئي ڇڏيون اوهين ڪير آهيو چي بابا خبر ڪونهي ڪير آهيون ڇا آهيون پر بھرحال اسين هتي اچي ويٺا آهيون پر اوهان جي معنيٰ ڀيڻ ۽ تواري جيڪو ڀيڻايو آهي انهن ۾ وڏو جهيڙو ٿي پيو آهي تنهنجي ڀيڻ به ائين نڪري پئي آهي تنهنجو جيڪو ڀيڻايو سو به معنيٰ لٺ کڻي نڪري ويو اسين ته ائين مڙئي مهمان آهيون هتي ماني ٻاني کائڻ آيا آهيون سو هنن جي پاڻ ۾ وڙهه جهڙ ٿي وئي هلي تنهنجي ڀيڻ اڳ ۾ نڪري وئي هلي معنيٰ پويان تنهنجو ڀيڻايو به لٺ کڻي ويو آهي لڳي ٿو تنهنجي ڀيڻ کي ماريندو هن جو سوچيو ته معنيٰ واهه جو ڪم ٿيو کڻندي لٺ ۽ چي منهنجي ڀيڻ کي ائين ڪيئن ماريندو منهنجو ڀيڻايو ٺڪ سلامت. هي به پويان ابا ڪو لٺ وٺ کڻي ۽ نڪري پيو هنن جي پويان. هي سائين هاڻي ٽئي سڄا دوستن وارا چوڻ لڳا چڱا ڀلا هن کي چوڻ لڳا ڪاڻي کي يار ڪاڻا ڳالهه ٻڌ اڄ ته مهندو پاتر چي ماٺ ڪر ويهه مائي کي خبر ته من پوي نه اڻ ڏٺي اڻ ٻڌي ڪيئن هوندي آهي ڀلي اچن. مائي جو ابا هوڏانهن وئي کوهه تي کوهه تي هجي ڪا شيء نه پهري نه لڀي. مائي ڳولي به جي مارو مڙس ويو ڪيڏانهن نڀاڳو الائي ڪيڏانهن ويو. مائي ابا هاڻي هتي هتي ڳولي به. پويان سائين مڙس چيو لٺ کڻي ماري رن وئي الائي ڪيڏانهن ڪهڙي همراهه سان گڏ وئي هتي هتي ڳولي پيو. اچي ويو سائين مائي بيٺي هجي مائي تي نظر پئجي اچي اها اڄ نڀاڳي نه ڇڏيندس. آيو تان مائي به ڏٺو چي مڙس مارو اهو پيو اچي لٺ کڻيو. مڙس ابا جيئن آيو تان مائي کي ابا ٻه ٽي لٺون واهي ڪڍي. مائي به ڪو همت ڀري مواڙ نه ڳالهائين نه ڪرين ابا چڙهي وئي هن تي ٻه ٽي مڪون ٺڙ ٺڙ ٺڪا ڪرايائين هن کي. مائي چوڻ لڳي ته ڀڻيا منهنجي هوندي سوندي تون ڪنهن مائي سان مليندو؟ ايتري کي ته مڙس چوڻ لڳو ته تون معنيٰ منهنجي هوندي سوندي تون وري ڪنهن يار سان مليندي؟ ڦهو ڦاهه ٿي وئي اتي ٻئي وڙهي پيا ائين ڪندي ڪندي چي ڏي خبر ڀلا مون ته همراهه مون کي ڳالهه ڪئي تون آيو ڪنهن مائي جي پويان؟ چي اهي همراهه چلهي تي ويٺا اهي؟ چي هئو. چي پوء هنن مون کي چيو چي توهاري مائي جي وئي هلي ڪنهن يار سان گڏ. اڙي هي پاڻ سمجهي اچي ڀلا اهي آهن معنيٰ حرامي. اڙي پاڻ کي وڙهائين پيا. چي پوء ڇڏيندي هن کي هلون. هي سائين ٻئي زال مڙس وري وڙهي جهڙي ۽ وري پاڻ ۾ ٺهي ۽ وري اتان نڪتا. اچن پيا ته اڳيان وري ان مائي وارو ڀاڳ آيو پيو لٺ کڻيو. ڏٺئي هنن کي چي مارو ڀيڻايو ماري ڀيڻ چي ٻئي اچن پيا. اهي ته صحيح پيا اچن يار هي ته پوء چيون پئي مارڻ هڪ ٻئي کي. اچي پڳو چي ڏيو خبر چي خبر ڪهڙي. چي پويان جيڪي همراهه جيڪي ويٺا هئا انهن چيو چي هي پاڻ ۾ وڙهه جهڙي نئين لڳي پئي آهي مارڻ ويو پئي تون منهنجي ڀيڻ کي. چي بابا هنن اسان سان به پٽي ڪئي آهي. چي توسان ڪئي؟ چي ها مون سان به اها ڳالهه ڪئي چي تنهن جي ڪري آئون نڪتو آهيان. چي ڇڏ هن کي اهڙي ڳالهه ڪا به ڪونهي هاڻي هل هن جي پويان هلون. ابا هاڻي هو ويٺا هجن ٽئي. هي ٽئي سائين ٺڪ سلامت ابا هاڻي زال مڙس ۽ هيء سائين مائي وارو ڀاء ۽ اچي لٺون ڌڪا کڻي اچي هنن وٽ پڳا. اڙي جي ڏيو خبر اوهان جو دماغ خراب اهي ڇا اوهان ههڙو ڪوڙ هنيو ڀڻيا ماڻهو مارائي تي چٽ ڪيا وڙهائي چٽ تي ڪيا ڀڻيا اوهين اهڙا نڀاڳا. چي ڏي خبر، ائين ڇو اوهان ڪيو؟ ڪاڻو هاڻي تائين هنن جو ساهه پيو وڃي. چي متان اڄ اچي آ ته هاڻي اجهو ٿا مارين، مري آ ٿي. ڪاڻو چوڻ لڳو ته بابا هاڻي ڳالهه ٻڌ، هي همراهه کي چوڻ لڳو ته يار هي تنهنجي زال آهي نه، هي عورت؟ چي هائو. چي هن سوال ئي اهڙو ڪيو؟ چي ڪهڙو؟ چي هن سوال اهو ئي ڪيو ته هاڻي اسان کي لڳي بک تمام جام، فلاڻي بادشاهي کان نڪتاسين ڪم ڪار جي حوالي سان، اسان کي کائڻي هئي ماني، آياسين ماني هن کان گهري سين، ماني جي اصل هي ڏي ئي نه. ماني هاڻي ڏي ته هڪڙي شرط تي ڏي. چوي ته هاڻي ڳالهه مون کي ٻڌايو. هربرو اهو هجي. منهنجي دوستن ٻنهين کي به اها ڳالهه ڪئي. مون کي به اچي ڳالهه مون کي اهو ٻڌايو جيڪا منهنجي اڻ ڏٺي هجي اڻ ٻڌي هجي. پوء هاڻ اهڙي ڪهڙي ڳالهه ٻڌايون جيڪا هن جي اڻ ڏٺي اڻ ٻڌي هجي. چي پوء هاڻ نٺ ائين ڪيم، ڇا ڪريان، ماني اسان کي کائڻي هجي، بک تي مئاسين. پوء چي هاڻي مائي کي موڪليوسين ايڏانهن اهو ڪوڙ هڻي، توکي به موڪليوسين ۽ هن مائي واري ڀاء کي موڪليوسين. هاڻي مائي، ڏي خبر، خبر پئي؟ تنهنجي ته اها ڳالهه نه اڻ ڏٺي نه اڻ ٻڌي، توکي ڪهڙي خبر ته هاڻي ڪيئن ٿيندو؟ نه تو اڻ ڏٺو ڪيئي، اڻ ٻڌو ڪيئي، رڳو ام ڌم ڪري ڇڏي، نه تصديق ئي نه ڇا، معنيٰ تو اڻ ڏٺو اڻ ٻڌو ڪري ڇڏي نه، اسين به پنهنجي حساب سان ڪامياب وياسين نه، اڻ ڏٺي اڻ ٻڌي به ڳالهه توکي ٻڌائيسين، جيڪا تنهنجي نه اڻ ڏٺل نه اڻ ٻڌل، سو تنهن جي ڪري تون ئي نڪري پئين، تو نه اڻ ڏٺي اڻ ڏٺي اڻ ٻڌي ڪري ڇڏي، ائين ئي نڪري پئين، سو هاڻي ٿيو توسان يا نه؟ مائي چوڻ لڳي ته ها ڀڻيا واهه جو ڪم ٿيو پيو. هي به چوڻ لڳا ته هائو. مڙس چوڻ لڳو مائي کي ته ڀڻيا واهه جا سوال ٿي ڪرين نڀاڳي اهڙا سوال به ڪو ڪندو آهي. تو هاڻي جهڙي حساب سان چيو اهڙي حساب سان هنن توکي ٻڌايو ڪيو. تو به رڳو اڻ ڏٺي اڻ ٻڌي ڪري ائين نڪري وئين خبر نه چار نه تصديق نه ڇا ائين ئي منهنجو مڙس اهڙو هوندو. چي پوء توکون چي پوء هاڻي آئون ڇا هنن به مونکي اها ڳالهه چئي مون به نه ڪيو هيڏانهن نه اڻ ڏٺي اڻ ٻڌي ڪري ائين ئي ٺڪا سلام ته ڪنفرم نه تصديق ته مائي چوڻ لڳي ته بابا اوهان واقعي ماريو اڻ ڏٺي اڻ ٻڌي اصل معنيٰ ڳالهه اوهان مونکي ٻڌائي ڇڏي يار اوهان واقعي اوهان اوهان کي مڃيو ڪاڻا تون وڏو ٺڙ حرامي آهين ابا هاڻي ڪاڻو چوڻ لڳو ته تنهنجي ڳالهه صحيح آهي پر بھرحال ڪو به ماڻهو اچي ان کي ماڻهو ماني جو ٽڪرو ڪو چاء ڪو مسافر ڪو مهمان ڪو هيڏانهن ڪو هوڏانهن ڀلا ڪنهن کي ماڻهو کارائي يا ماڻهو اهڙا سوال ڪري لازمي ڳالهه آهي جيڪو ويچارو بکيو آهي الائي ڪٿان اچي پيو ڪو اڃايو ڪو ڇا لازمي آهي ته پنهنجي حساب سان ڪو نه ڪو طريقو ڪندو پوء مون به کڻي سوچيو ته منهنجو هاڻي ڪا نه ڪا اهڙي ٽل ڪجي ته پوء ڪم من هلي وڃي پوء تنهن جي ڪري اهو ڪيم پر هاڻي مهرباني ڪري ڪو به مهمان مڙو ڪو هيڏانهن ڪو هوڏانهن اچي ته ويچاري کان اهڙا سوال جواب نه ڪندي وڃ هاڻي اميد آهي ته اڻ ڏٺي اڻ ٻڌي تون سمجهي ويندين چي ها ابا هي ٽئي دوست ۽ وري اتان ئي نڀاڳا انهن کان موڪلائي نڪري پيا. هلندي هلندي اچي ڪنهن بادشاهيء ۾ پڳا. ڪو سيٺ هو، آيا اچي ان جو ڪو باغ هو، تمام جام وڏو باغ. اچي اتي ڪم جو انهن کي چيائون چي يار ڪو ڪم ڪار هجي ته اسان کي ڏي ڀلا اسين. چي چلو ٺيڪ آهي باغ آهي، پاڻي وغيره ڏيڻو آهي، گڏ وغيره ڪڍڻي آهي، سنهو سنهو ڪم آهي. هي ٽئي چوڻ لڳا ته هاڻي اهو باغ کي پاڻي ڏيڻ، سنهو سنهو ڪم ڪرڻ اهو ته هونئن پاڻ ڪري وينداسين. ابا لڳي پيا اتي. ٺيڪ ٺاڪ پئسا هنن کي مهيني تي ملندا رهيا. مڙئي جڏو سڏو ڪم هو. باغ جو ڪم ڪهڙو مڙئي ڪيڏي مهل گاهه مڙئي ڪنڊ پاسا ڪيڏي مهل پاڻي ڏيڻو ڪيڏي مهل ڇا ڪو جانچ ڪو رکوالي مڙئي اهو ڪم هنن جي لاء سولو هو. سو هنن اهي ڪندا رهيا اهو ڪم پوء ٻه ٽي رپيا هنن کي ملندا رهيا. ٺيڪ ٺاڪ پئسو هنن ڪمايو. سال ڏيڍ هنن ڪم ڪئي معنيٰ ڪم ڪيو اتان پوء سائين سيٺ کان اتان پئسا وئسا کڻي آيا چي هاڻ ڪجهه ٽائيم کان پوء وري اسين تولاء وري اينداسين. وري اتان آيا واپسي ابا هاڻ ٺڪ سلامت اچي انهي مائي جي گهر وٽان لنگهيا. سوچڻ لڳا ته ڏسون ڀلا هاڻي ڪو مانيء جو ٽڪر مائي کارائي ٿي سڌري وئي يا نه. وري آيا انهي مائي جا مائي ويٺي هجي. مائي کان اها حال احوال هنن ڪيا. مائي چوڻ لڳي ته ماني جام سوارن وارو ڪم مون ڇڏي ڏنو. اڻ ڏٺي اڻ ٻڌي کي مون ڇڏي ڏنو پر ٺيڪ آهي ماڻهو تصديق ڪري ڪنفرم ڪري ائين ئي رڳو ام ڌم ڪندو ته ڪم ڪونه هلندو. مائي ابا هن کي ماني واني کارائي ڪئي ڏانهن هوڏانهن ماني واني کائي ۽ وري سائين راڻا پٽ اتان نڪري پيا. سڌو اچي پنهنجي گهر پڳا اچي پنهنجي مائٽن کي پئسا ٻئسا ڏنو هيڏانهن هوڏانهن مائٽ بابا چوڻ لڳا ته بابا ڀلو ڪم ڪيو ڀلو معنيٰ ڪنهن نه ڪنهن ڪم ۾ ته اوهين لڳا هاڻي هون ته اوهين سمهي سمهي کٽون ٽوڙي ڇڏيون هيون اهو به صحيح آهي ڪنهن روزگار سان لڳي آ ابا هتي ويٺي ويٺي ڪجهه ڪونه ملندو ڪير به ڪنهن کي ڪونه ٿو ڏي حالات اهڙا آهن وقت اهڙو آهي ڪمائيندو ته اوهان کي ٻه ٽي رپيا ملندا نه ته اسان کي ڇا ڪندو اسين آهيون ڪيترا ڏينهن حياتي وينداسين پورا ٿي پوء ته هونئن اوهان جي مٿي تي ايندي نڀاڳ اوهان کي ڪير ڏيندو ئي ڪونه اگر پنهنجو روزگار پنهنجو ڪم ڪار هوندو ته اوهان کي بهتر ٿيندو اها هي به سڌري پيا پوء سائين هاڻي ٺيڪ ٺاڪ ڪم ڪار هتي هتي جيڪو به مليو پئي ڪرڻ لڳا سو دوستو ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.